सुभान, ये वायन बदकिस्मती। लेकिन हकीकत ये तबारकल्लज़ी जअल फिस्समाइ बुरूजन व जअल फीहा सिराजन व कमरन मुनीरा। बरकतानी वाहुंदत हमा ज़ात के आसमानानी तह एक चिरागी रोकी कुर्ता, हमा ज़ात के आसमानाने तबक़ा व मंजिल पर मंजिल कुर्ता। अल्लज़ी खलक़ सबअ समावातिन तिबाक़, हफ्त आसमानी जोड़ कुर्ता के हर एक की दूमिये सरबर है, यक सक़फ़ी 2 से 4 हमें नोके दौरे मर्दों के दरमियान आता हम नेमगनों दौर ज़माने गानी इंसान के साइंस चीज़ अल्लाह रवगे पट्टुपोले कायनात प्राही पहना द्राजी दूरी नज़दीकी चिंक्य दूर तो चिंक्य प्राहो पहनाद वाहुंदित अल्लाह है पुर्रेन मज़ने जहान। ذاك تديس آياتها الذي خلق السماوات والأرض وما بينهما، آسمان أنا وزمين أنا عشان پیدا کرتا و چی که درمیان هست تمامی همه پیدا کرتگین. تو برکت و خیر و هستیانی واهندند، طعن و قوت و لشکر و اختیار مرزی و تمام چیزانی واهندند همه ذات کے جعل في السماء بروج، آسمان تهجور کرتا بروج برجا راهم گشنتو او برج هذا معنى طبقهم والراحة قسم الراحة وإي شير راح گشنتی میں شمی بلوچیا یا کہکشان ای تمامی نانی حیثیت و مقدار و اندازہ چی کدر ہے، یک اسپیتی لکیر کائنات تہا جانے یا بے حساب استارند کے ہورند تو یک جاہن تو ہنچو جاہکت کے گوشی یک اسپیتی لکیری اسپیتی راہی آسمان تھا. تبارك الذي جعل في السماء بروجا، آسمان طبقات بعض الراه رهبان دي كرتنا 7 سماوات 7 آسمان هر آسمان تر راه رهبان وجعل فيها سراجا وقمرا منيرا. پدا ای آسمان تها جوڑی کرتا یک روکن چراغی که روچن و قمرا منیرا و یک ماهی تپناکن، یک روچی که ارهنچه روشنایی هست که روشنایی همراهی یک زرابی و زری و گرمی هم کہ ای ہمیں گرمی ہم پلا ہے اثر ہی ہست ای کائنات و ای زمین و ای جہان جلگ و دارگ و کار مرز بوئی تا ماہی کے تپناک روچا چم سکنگ نبی تو ماہا چو شر یا چم سک دے بچار، یہ ہم روشنائی ہم روشنائی. وجعل فيها سراجا وقمرا منيرا، یک چراغی یک تپناکی ماہ ماہارا پدا ہنچی پیمی ترتیب داتا و جہل برز و کم و گیش کرتا کہ ایتا مردم زان تکم کی چینکہ روچ گوستا و چینکہ ہاں وقتار بقاعدگی شنتا یک سالی یک ماہی یک ہفتگی یک روچی یک
ای شب و روز ای دیگه نو ای دوره 80 خبر په 24 ساعت هما که خدا جور کرده تا انسان هماینا پوتی کار گیشینه که خاطره پوتی آسانیه اینا بهر کو شب و روز 24 ساعت فرمان کا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیها سراجا وقمرا منیرا یہ ہما ذات کار ہے ہما واسطہ شمار مشکوی کے اسجدوا للرحمن رحمان ذات سجدہ بکنے اور شمارا بجائے سجدہ کرنے گا گیشتر کنت و نفرت دیما کی ای بزانت که پاکین ذات و مهربان ذات که ای کلین جهانی جور کرد ای مدت و فرصت تها ار اتوان و اختیار هم هست که گو شما دیم تر چی راه بندی برود چی سلوک و رفتاری الله رب العزت کوتاهی اندر گوز کنات و صلی الله علی نبینا محمد و علی آله و صحبه